السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ناظرین، آج ہم آپ کے لیے ایک نہایت پاورفل روحانی علاج لے کر حاضر ہوئے ہیں۔ یہ علاج قرآن پاک کی عظیم صورتوں پر مشتمل ہے۔ سورہ فاتحہ، آیت الکرسی اور چاروں کل۔ یہ دم انشاءاللہ کالا جادو، جنات، نظر بد، بندش اور ہر قسم کی روحانی تکلیف کے لیے فائدہ مند ہے۔ آپ سے گزارش ہے کہ اس ویڈیو کو، اس دم کو مکمل آخر تک سنیں اور یقین کامل کے ساتھ سنیں، کیونکہ شفا صرف اللہ کے حکم سے ہوتی ہے۔ شفا میرے مالک کی طرف سے ہوتی ہے۔ اگر آپ یقین کامل کے ساتھ، پوری توجہ کے ساتھ اس دم کو سنیں گے تو انشاءاللہ اللہ کے حکم سے، اللہ کے فضل و کرم سے آپ کے جو مسئلے مسائل ہیں نا وہ حل ہو جائیں گے انشاءاللہ۔ یہ ایک ایسا پاورفل دم ہے کہ اس کو سنتے ہی آپ کو فوراً پتہ چل جائے گا انشاءاللہ، فوری اثر ہوگا آپ پر، فوری جو بھی مسئلہ مسائل ہوگا نا وہ اللہ کے حکم سے حل ہوگا۔ آپ نے صرف ایک دفعہ اس کو یقین کامل کے ساتھ پورے دم کو سننا ہے اور اللہ کے حکم سے آپ کے جو مسئلے مسائل ہوں گے نا وہ حل ہو جائیں گے انشاءاللہ۔ اب نیت کریں، دل میں نیت کریں کہ یا اللہ، اس کلام کے ذریعے مجھے شفا عطا فرما۔ اے اللہ، اس کلام کے ذریعے جنات، کالا جادو، نظر بد اور بندش کو ختم کر دے۔ میرے مالک، اس کلام کے ذریعے، اس کلام کے ذریعے مجھے شفا عطا فرما۔ میرے مالک، اس کلام کے ذریعے مجھے شفا عطا فرما۔ اب یقین کامل کے ساتھ آنکھیں بند کر کے اور پوری توجہ کے ساتھ دم کو سماعت فرمائیں۔ درود ابراہیمی پڑھ لیجئے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین، آمین۔ بسم اللہ الرحمن الرحیم، الف لام میم، ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین، الذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک وبالآخرۃ ھم یوقنون، اولئک علی ھدی من ربہم واولئک ھم المفلحون، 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 اولئک علی ھدی من ربہم واولئک ھم المفلحون۔ ان الذین کفروا سواء علیہم انذرتہم ام لم تنذرہم لا یؤمنون، ختم اللہ علی قلوبہم وعلی سمعہم وعلی ابصارہم غشاوہ ولہم عذاب
حساب عظيم. الله لا إله إلا هو الحي القيوم. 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 لا تأخذه سنة ولا نوم. له ما في السماوات وما في الأرض. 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 من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء. إلا بما شاء. وسع كرسيه السماوات والأرض ولا يعوده حفظهما وهو العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم. لا تأخذه سنة ولا نوم. له ما في السماوات وما في الأرض. من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء. إلا بما شاء. وسع كرسيه السماوات والأرض ولا يعوده حفظهما وهو العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم. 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 لا تأخذه سنة ولا نوم. له ما في السماوات وما في الأرض. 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 من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء. إلا بما شاء. وسع كرسيه السماوات والأرض ولا يعوده حفظهما وهو العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم. لا تأخذه سنة ولا نوم. له ما في السماوات وما في الأرض. من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء. إلا بما شاء. وسع كرسيه السماوات والأرض ولا يعوده حفظهما وهو العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم. الله لا إله إلا هو الحي القيوم. الله لا إله إلا هو الحي القيوم. الله لا إله إلا هو الحي القيوم.
الله لا إله إلا هو الحي القيوم الله لا إله إلا هو الحي القيوم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض له ما في السماوات وما في الأرض له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يعوده حفظهما وهو العلي العظيم بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد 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 الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد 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 الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد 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 الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد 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 الله الصمد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد आपने भी साथ पढ़ना है आपने भी साथ साथ इन सूरतों को आपने साथ साथ पढ़ना है बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम कुल हुवल्लाहु अहद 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 अल्लाहु समद लम यलिद वलम युलद वलम यकुल लहू कुफुवन अहद बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम कुल हुवल्लाहु अहद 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 अल्लाहु समद अल्लाहु समद लम यलिद वलम युलद वलम यकुल लहू कुफुवन अहद बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम कुल अऊज़ु बिरब्बिल फलक कुल अऊज़ु बिरब्बिल फलक कुल अऊज़ु बिरब्बिल फलक कुल अऊज़ु बिरब्बिल फलक मिन शर्रि मा खलक वमिन शर्रि गासिकिन इज़ा वक़ब वमिन शर्रि नफ़्फ़ाज़ाति फ़िल उक़द वमिन शर्रि हासिदिन इज़ा हसद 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 वमिन शर्रि
حاسد إذا حسد ومن شر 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 حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق قل أعوذ برب الفلق قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد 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 بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس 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 الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله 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 رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين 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 اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم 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 لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض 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 من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يعود حفظهما وهو العلي
अज़ीज़ुल अज़ीम। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। इन्ना अअतैनाकल कौसर, इन्ना अअतैनाकल कौसर, इन्ना अअतैनाकल कौसर फसल्लि लिरब्बिका वन्हर, इन्ना शानियका हुवल अबतर। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। इन्ना अअतैनाकल कौसर फसल्लि लिरब्बिका वन्हर, इन्ना शानियका हुवल अबतर। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। इन्ना अअतैनाकल कौसर फसल्लि लिरब्बिका वन्हर, इन्ना शानियका हुवल अबतर। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। कुल या अय्युहल काफिरून ला अअबुदु मा तअबुदून वला अंतुम आबिदून मा अअबुद वला अना आबिदुम मा अबदतुम वला अंतुम आबिदून मा अअबुद लकुम दीनुकुम वलिय दीन। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। कुल या अय्युहल काफिरून, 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 कुल या अय्युहल काफिरून ला अअबुदु मा तअबुदून ला अअबुदु मा तअबुदून वला अंतुम आबिदून मा अअबुद वला अना आबिदुम मा अबदतुम वला अंतुम आबिदून मा अअबुद लकुम दीनुकुम वलिय दीन। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। कुल या अय्युहल काफिरून ला अअबुदु मा तअबुदून वला अंतुम आबिदून मा अअबुद वला अना आबिदुम मा अबदतुम वला अंतुम आबिदून मा अअबुद लकुम दीनुकुम वलिय दीन। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। कुल हुवल्लाहु अहद, कुल हुवल्लाहु अहद, कुल हुवल्लाहु अहद, अल्लाहु समद, लम यलिद वलम युलद वलम यकुल लहु कुफुवन अहद। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। कुल हुवल्लाहु अहद, अल्लाहु समद, लम यलिद वलम युलद वलम यकुल लहु कुफुवन अहद। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। कुल हुवल्लाहु अहद, कुल हुवल्लाहु अहद, अल्लाहु समद, लम यलिद वलम युलद वलम यकुल लहु कुफुवन अहद। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। कुल अऊज़ु बिरब्बिल फलक मिन शर्रि मा खलक व मिन शर्रि गासिकिन इज़ा वक़ब व मिन शर्रिन नफ़्फ़ाथाति फ़िल उक़द व मिन शर्रि हासिदिन इज़ा हसद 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 व मिन शर्रि हासिदिन इज़ा हसद। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। कुल अऊज़ु बिरब्बिन नास, मालिकिन नास, इलाहिन नास, मिन शर्रिल वसवासिल खन्नास, अल्लज़ी युवस्विसु फ़ी सुदूरिन नास, मिनल जिन्नति वन्नास। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। कुल अऊज़ु बिरब्बिन नास, मालिकिन नास, इलाहिन नास, मिन शर्रिल वसवासिल खन्नास, अल्लज़ी युवस्विसु फ़ी सुदूरिन नास, मिनल जिन्नति वन्नास। अब अपने ऊपर, सारे जिस्म के ऊपर आप दम कर लीजिए, फूंक मार लें और दुआ को सुने। दुआ मांगे भी और दुआ को सुने भी। या अल्लाह, इस कलाम के सदक़े, या अल्लाह इस कुरान मजीद फ़ुरक़ान हमीद के सदक़े मेरे मालिक हर बीमारी को दूर फरमा। मेरे परवरदिगार हर बीमारी से शफ़ा अता फ़रमा। मेरे मालिक हर बीमारी से शफ़ा अता फ़रमा। मेरे परवरदिगार इस कलाम के सदक़े मेरे परवरदिगार हर परेशानी को दूर फरमा। मेरे मालिक हर परेशानी को दूर फरमा। मेरे परवरदिगार इस कलाम मजीद फ़ुरक़ान हमीद के सदक़े मेरे परवरदिगार हर परेशानी को दूर फरमा। परवरदिगार हर परेशानी को दूर फरमा। मालिक
اور ہمیں اپنے حفظ و امان میں رکھ۔ پروردگار ہمیں اپنے حفظ و امان میں رکھ۔ میرے مالک ہمیں اپنے حفظ و امان میں رکھ۔ میرے پروردگار ہمیں اپنے حفظ و امان میں رکھ۔ میرے پروردگار ہمیں اور ہمارے والدین اور ہمارے اہل و عیال پر میرے پروردگار اپنا خاص کرم فرما۔ میرے مالک اپنا خاص کرم فرما۔ میرے پروردگار ملک پاکستان پر اپنا خاص کرم فرما۔ میرے مالک اپنا خاص کرم فرما۔ میرے پروردگار جو میرے بہن بے اولاد ہے، میرے بہن بھائی بے اولاد ہیں، ان کو نیک اور صالح اولاد عطا کر۔ میرے پروردگار ان کو نیک اور صالح اولاد عطا کر۔ میرے مالک ان کو نیک اور صالح اولاد عطا کر۔ میرے پروردگار اس قرآن مجید فرقان حمید کے صدقے میرے مالک میری دعا قبول فرما۔ ارحم الراحمین میری دعا قبول فرما۔ ارحم الراحمین میری دعا قبول فرما۔ میرے پروردگار اس دم کو جس بھی میرے بہن بھائی نے سنا ہے، میرے مالک میرے پروردگار پڑھا ہے، میرے مالک تو اس کے ساری پریشانیوں کو دور فرما۔ میرے مالک اس کی سب پریشانیوں کو دور فرما۔ میرے مالک اس کو جادو اور جنات سے نجات عطا فرما۔ میرے مالک اس کو نظر بد سے نجات عطا فرما۔ میرے مالک اس کو حاسدین کے حسد سے بچا۔ میرے پروردگار اس کو حاسدین کے حسد سے بچا۔ میرے مالک اس کو حاسدین کے حسد سے بچا۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ واصحابہ وبیتہ اجمعین۔ میرے اس دم اور رقیہ کو، پاورفل دم کو اپنے دوسرے بہن بھائیوں کے ساتھ ثواب کی نیت سے، صدقہ جاریہ کی نیت سے آگے شیئر کیجئے تاکہ وہ بھی اس سے فائدہ حاصل کر سکیں۔ اور اگر آپ میرے چینل کو ابھی تک آپ نے سبسکرائب نہیں کیا تو آپ میرے چینل کو سبسکرائب کر دیں تاکہ آپ تک اس طرح کی مزید دم آپ تک پہنچ سکے، دم والی ویڈیو مزید آپ تک پہنچ سکے۔ اور میں روزانہ عشاء کی نماز کے بعد 9 بجے سے لے کر 10 بجے تک روزانہ لائیو دم کرتا ہوں۔ اگر میرے بہن بھائی کو کسی کو بھی کوئی کسی قسم کا مسائل ہے تو وہ رات 9 بجے سے لے کر 10 بجے تک مجھ سے رابطہ کر سکتا ہے۔ میرے اس چینل پر لائیو آ کے اپنے مسئلے مسائل بتا سکتا ہے۔ انشاءاللہ اللہ کے حکم سے، اللہ کے فضل و کرم سے میں فی سبیل اللہ دم کرتا ہوں، اور انشاءاللہ اللہ آپ کو شفا ضرور عطا کرے گا۔ آپ کے سارے مسئلے مسائل جو ہے نا وہ انشاءاللہ اللہ کے حکم سے حل ہو جائیں گے۔ آپ نے روزانہ 9 بجے سے لے کر 10 بجے تک اگر آپ کے پاس جب بھی ٹائم ہو تو آپ نے دم کو ضرور سننا ہے اور کروانا ہے، اور اپنے مسئلے مسائل جو ہے نا وہ مجھے بتانے ہیں۔ اور اس دم کو سنتے وقت اگر آپ کو کسی قسم کا بھی مسئلہ درپیش ہوا ہے تو وہ مجھے کمنٹ سیشن میں ضرور بتائے۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔